الشمبار لمن نمطراي تشجرنا نبار لوط نمصا تشجرنا نبل نحرالينا زين حق زين دحر تطقمنا ابيوتنا ازيو اب لمدنا نبار لوط نمصان ازيو حقزنا مخانو قال ياتلكم كاباهم حدا ነገር زليو تنيلكم سع موداتا انت سامعكم من دن ذهبكم مغردات تتطقمكم ابيوتنا عبي لوطي كمطالنا زخلا سلازخنا مالتي ግን حدا ነገር አይنرسع سبسكرايب مغبار حجي سبسكرايب قبر نتبلنا زبلص ነገር እዩ لايك انت فتحهم ما انت يبكمني ناب قال سبات كان نخباصح حجزنا خالي شيرنا فلتكم دحر غيركمو قال ነገር كتقوموا له خالي ስለዝኾነ سبسكرايب لايك شير አይنرسع مهنياتو سبسكرايب نعاخو تدغاغام خمس فيديو سلنسرح اب هيوتكم كحجزكم ስለዝኾነ انت زي كوين خاني وتر عربي ابلي كافه كتمطو تخليهم حجخا مدب ادالنا سلازلنا ابزوم مدب اب قرباوان كنزرغحلكم سلازخنا هانغو فاين دابلكم كتقبلنا نمنا حجزا حجزيا انت يا تبلتلو تصفى قبر حجي 21 9 تبحال 21 معالتات انت كنقبر نخل لمد خنطر نخل ابز 21 معالتات لمد اطرينا لنا مالتي اب 9 معالت خاني نبار لوط امطينا لنا نسانا توحيدو تغاطاطيمولو مالتي እዚ ነገር እዚ ስለዚህ ኣብ 21 معالتي لمدي اطرينا علنا مالتي ኣብ 9 معالت خاني مسانا زتوحد نباري لوطي امطينا لنا مالتي እዚ خون دحر كوينو انت كنغبر لنا روحيتات زقمت كون روحيتات اللواني كابزين صنيلنا استوعلنا ورقه حزنا انت صحفناين كحجزاناين كنتقملن كن بلك علنا اشي تقدميتي شتو خنقمت كنكل علنا شتو ويكا غول شتو مغماتنا من تاليون دحر نبل هلينا شتو بزي شتو حدا ነገር ክትገብር አይትخليخا مهنياتو مبغسيخا خيفلتكا نابيك تقعس تخل ابيك ክትበጽሕ ትኽእል ስቂልካ ዘወኒልካ ክትምለስ ጥራሕኻ ትርጉም ዘይብሉኻ ክትብልኻ ስለዚ ሸቶ ቀዳመይት ክነቀምጥ ክንከላለና እቲ ሸቶ ግን እንታይ ክኸውን ኣለዎ ንጹር ክመሃረ ኣብዚ 5 ዓመት እዚ ተማሂረ ኩዴ ሓደ ነጥቢ ስራሕ ክጅምረ ኣብዚ ውሽጢ 3 ወርሒ ካልኣዩ ناتي بيزنس ابزو وشتي 2 عامت كخفته ناتي زبلكو غنزب 100 شحديو 10 شحديو 1 مليون ديو كእكبه ناتي زبلكو غزا كسرحي دحري 10 عامت ناتي مكينا خغزي እንዳበልና እትሸቶ كن اقمط علنا مالتي اذا نقمطلو مخنيات كن بأمرونا نقمطو مالت አይኮነን ابزي احنا سوعلا زلنا ነገር እንድሕር ኮይኑ اب امرونا عقميتنا حلنا ማለት ግን እቲ ነገርቲ እንታይ ከይከውን እዩ አምሮዚ ኮንሽስ ማይንድናትና ወይ እቲ ንቁሕ አምሮናትና ንብሎ حدش ፈቱ ማዓት ከሻሩ ማዓት ስለዚ ከይሻሩሞ ከይጠልመና እንታይ ሸቶ ከም ዘቀመጥናውን ከይጠፋአና ክንጥቀክን ከላልና ስለዚ እቲ ሸቶ እንታይ ዳ ክንገብረለና ትብልትሉ ይኹም ጽቡቅ እንታይ ንግበር መሲልኩም أنتصيرنا نتصحفو بقلت كندزي ورح كندزي عمد مهرت إذا نجرتي رخيبة الله ناتيو إلنا نتصحفو تمرتقت مهرتهونكا كم زود حجر كتصحفو انت دقا ناتك سرح كل وقت خوينو انت عين سرحيو إديتين تخوينو أنا نا إديتين سرح كفيت اللقو تمرت تخوينو انا ناي فيديو اديتين بيت تمرت خفيت اللو بيت مغب تخوينو بيت مغب خفيت اللو مزاناغا تخوينو مزاناغا خفيت اللو إلنا انا طيرنا نصحفو حجي اذا ነገር ዝምጽሐፍኒ ኣብ ክሪኦ ንኽእል ነገር እንድሕር ኣቐሚጥናዮ ዝበለጸ ነገር ትስእ ምስ በልካ ካብ ዓራትካ ቀዲምካ ፊት ንፊትካ እሱ ክኸውን ኣለዎ እሱ ክንጥምቶ ክንከላለና شو بزعبو امرونا خسرح فريج كفت كتبل كلها ابتا فريجنا ندحر غيرنا زبلص ነገር اب معصو كناتون كنوصن كلنا استخرخ كلالنا اب موبايل اسكريننا اسن دحر قميتنا زبلص
موبايلنا اب نفس وقف زخفتنا يخن دوللو مسج متينا زخونه ነገር ክንገብር ክንርኤና ማለት እዩ እዚ ብሕር ምርኣይ ካን ዓና እንታይ ገብረና ኣሎ መሲልኩም ምሕር ምስ ደጋገምናዮ በቲ ንቆሓ ኣእምሮናትና በቲ ምርኣይ በቲ ነንብቦ ዘለና እንታይ ገብሪ በቲ ኮንሽስ ማይንድናትና ናብ ሳብ ኮንሽስ ማይንድናትና ክደጋገም ስለ ዝኾነ ኣብኡ ምዝግቦ ክንጀምር እዩ ኣብተን 21 መዓልቲ ልምዲ ኣጥሪና ኣለና ማለት እዩ ጓሓጎሰና ሽዑ ነባሪ ለውጢ ንምምፃእ ግን እንታይ ክንገብር ክንከል ኣለና ነባር ለውጢ ክነምፅእ እንድሕር ኮይና እዚ ነገር እዚ ን9 መዓልቲ ክንደጋግሞ ክንከል ኣለና ሸቶና ኣብኡ ክነቐምጥ ኣለና ናትና ምሳና ዝወሃደሉ ምኽንያት ክንገብር ክንከል ኣለና እዚ እንድሕር ጌርና ብድሕሪኡ ባዕሉ ክዝውረና እዩ ኣብነት ክጠቅሰ ንኣብነት ካብ ሓደ ዓዲ ናብ ሓደ ዓዲ ጌሽካ ትመፅእ ወይ ኣብኡ ትነብር ኣለና ሕጂ ብካምፓላ እንድሕር ወሲድና ንካምፓላ መጀመርያ ዝመፀ ሰብ እቲ ገዛውቲ ዘለዎ ኸማን ክሕዞ ይኸብዶ እዩ ናጃና ኩምቢ ካብሱ ካባላጋላ ካሳንጋ ዝበሃሉ ኣብ መጀመርያ ሕውሱስ ዝብለካ እንካብ ሞር ከቦ ዝዓርከይ እንካብ ሞር ከቢያ ዛማሓዛይ እንዳበልካ ንተኻልእ ሰብ ኢኻ ተረኽቦ ሕጂ ዘለናዮ ነገር እንድሕር ኮይኑ ግን ሕጂ ለሚድናዮ ኣበለኻ ካሳንጋ ኣበይ ካሳንጋ ኣብታ ዝፈልጣ ኣብ ሊከፈልኹ እንዳበልና ነቲ ሰብ ከማን ንነግሮ እቲ ዘለዎ ቦታታት ፈሊጥና ያጥንዕና ኣለና እዚ ኸውን እንድሕር ኮይኑ ግን ምሕር ምስ ደጋገምናዮ ምሕር እቲ ሽማት ምስ ደጋገምናዮ ምሕር ቦታታት ድሕር መኸናን እዩ እዚ ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ ሸቶና ልክዕ ከም ዝንብሎ ዘለና ጽሒፍና ኣብቲ ክሪኦ ንኽእል ኩሉ ግዜ እንድሕር ኣቐሚጥናዮ ብምድግጋም እዚ ነገር እዚ ኣባና ክሰርፅ ክእል እዩ ልምዲ ነጥሪ ልምዲ ምጥራይ ዘይኮነ ከዓ ነባሪ ዓወትን ነባሪ ለውጥን ኣምፂና ኣለና ማለት እዩ ካልአይቲ ነጥቢ እንታይ ክንጥቀም ኢና ካልአይቲ ነጥቢ ከዓ መደብ ምውፃእ ነቲ ሸቶኻ ብኸመይ ጌርካ ትገብሮ መደብ ክትወፅእ ኣለካ ሕራይ ኣብ መዓልቲ 2 ሰዓት ድዩ ሓንቲ ሰዓት ድያ ፍርቂ ሰዓት ድያ 5 ሰዓት ድዩ ክንደይ ትህቦ እስኻ ኢኻ ትፈልጦ እዚ እንድሕር ጌርካ ኣብ መዓልታዊ ንጥፈታትካ መደብ ዘውፅኻዮ እቲ መደብ ክትገብሮ እንድሕር ጀሚርና ኣዝዩ ፅቡቕ ነገር እዩ ምክንያቱ እዚ መደብ እዚ ንዕኡ ዘድልዮ ኪደት ስለ ዘለዎ ኣብ መዓልቲ ሓንቲ ሰዓት ድያ ፍርቂ ሰዓት ድያ ግዴታ ክንክእል ኣለና እዚ ቁርብ ዝኸብደና ኮይኑ እንተተሰሚዕና ከማና ራእይ ወይ ከዓኒ እቲ ጎል ዘለዎም ወይ ከዓ ሸቶ ዘለዎም ሰባት ኣለዉ እዞም ሰባት እዚኦም ክንተሓዝ ንኽእል ኢና ንኣብነት ብጅም እንድሕር ኮንካ ዝስልችወካ ትዳኸም እንድሕር ኮንካ እንታይ ትገብር ሓደ ዓርክኻ ናይ ጅም ድሌት ዘለዎ እንድሕር ሃልዩ ወይ ሸቶ ዘለዎ እንተኮይኑ ኣነ ገጂፈ ኣለኹ ቀጥን ከምዚ ኮይነ ኣለኹ ዝብል እንድሕር ሃልዩ ክልቴኻ ትተሓዝ እቲ ሓደ ክደክም ከሎ እቲ ሓደ ናቱ ሓይሊ ስለ ዘለዎ ንዓና ኢዳ ኣጆኻ ቀሪብና እንዲና ኢሉ ተስፋ እንዳሃበ ከሰጉመካ ዝኽእል እንተዘይኮይኑ እስኻ እቲ ዝበለፅካ ክትገብሮ ትኽእል ነፍስኻ ብባዕልኻ ኣሚንካ ክትገብሮ ከለኻ ስለ ዝኾነ እዚኣ እንተኸቢዳትካ ግን ሓጋዚ ትገብር ማለት እዩ እሱ ኣብ ዝደኸመሉ እስኻ ትሕግዞ እሱ ኣብ ዝደኸመሉ ከዓ እሱ ይሕግዘካ ማለት እዩ ከምዚ እንዳተሓጋገዝና ክንገብር ከለና ኣብ ነንሕድሕድና እሱ ክደክም ከሎስ ኣነ ክሕግዞ ኣነ ክደክም ከሉ ከዓ እሱ ክሕግዘኒ ማለት እዩ እዚ እንድሕር ጌርና ናበይ ክንከይድና ናብቲ ሸቶና ክንከይድ ኢና ማለት እዩ ትደሊናዮ ዘለና ክነጉድሎ ንኽእል ኢና ሕጂ ንኣብነት 80 ኪሎ እንድሕር ነርካ ሎም መዓልቲ ሰርሐ 100 ፑሽ ኣብ ሰርሐ ወላ 1000 ሰርሐ ክጎድለ ናብ 70 ክመፅእ ኢልካ መፅእ ድዩ ኣይከውንን ቶታሊ ግን ቀስ ብቐስ እቲ ዘሎ ስብሒ እንዳጥፋና እቲ ክንገብሮ ዘለና እንዳገበርና ናበይ ናብቲ 70 ኪሎ ድዩ ናብቲ 50 ኪሎ ድዩ ናብቲ 60 ኪሎ ክንበፅሖ ንኽእል ኢና ሓንቲ መፅሓፍ ክውድአ ኣብ ሓንቲ መዓልቲ ክትብል ትኽእል ኢኻ ኣንቢብካ ዘይትፈልጥ እንድሕር ኮንካ ካበያ ካብፂኻ ከተንብቦ ኣይከኣልን እዩ ጥራሕ ሕጂ እንተስ ፍርቂ ገፅ እንተስ ሓንቲ ገፅ ክነንብብ ክንክእል ኣለና እዚኣ ሎም መዓልቲ ተጌርና ፅባሕ እንድሕር ጌርና ድሕሪ ፅባሕ እንተጌርና እዚኣ ነገር እዚኣ ናበይ ክትወስደና ናብታ መፅሓፍ ክትውዳእ ትኽእል እያ ሓደ ገዛ ዝስራሕ እንድሕር ሃልዩ ሓንቲ ሕጡብ ካልአይቲ ሕጡብ ሳልሰይቲ ሕጡብ እንዳበልና እታ ደሊናያ ዘለና ፕላሶ እታ ደሊናያ ዘላ ቢዝልና ክንሰርሓ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ጥራሕ እታ መደብና ካብ ምትግባር ክነቋርፅ የብልና እዚ ኣተኩሮ ክህልወና ክእል ኣለዎ ኣብቲ እንገብሮ ነገር ኣተኩሮ
نفع تمهارك تكون تخونك أتوكيرك أبو ختصنعك تكلالك أتحنت ساعات بقى كل نجار كان جديفك أتوكيرك نع بقى بتوكرو كسر حلقة تكلالك زي عند حرجيرك أتوكيرك تساعات أفراي الناس زلوس راح تكبر تخليها كسرحنا خلينا مالتي جذب أب معك أب نحركين كم أتوكيرك نتاسرحنا أتد بقى صفف تجيرك عند حسر يحكلو اتسب مستيبو كبنا خالي مستيبو تاتقبعنا مشان صفف تسلا صراحة قالوا تيبو سيو كبنا خال سلازخونه مالتي تمرتي كم زازبلنا سراح كم زازبلنا مصحف من باب حنت قط أتوكرنا السندحر تردياتنا السندحر حدنا لهم عند صباح تخليت بيج دحريتا بيج دحريتا مصحف ملي تخطر كنا تخله راح أتوكرونا أتانا شعة تفرق قد يا زلات أتوكرنا خنصرح كنكلالنا ماجي دمور ناتوكرنا خنقبر كلا دمور ندحزنا أبتزبسح أتوكرونا زخدو أبتزبسح خان أدمعنا تهلونا مالجي سلازخونه كنكلالنا أتوكرو وسان أقداسني كابز بمغطال إتا رابعيتي نتمي انت دا هل يا خوينا خاني كندقاقمو كنكلالنا مدام مسوصانا نبتشوتونا زوسدنا أتوكرونا نتدلينا يزلنا كندقاقمو كنكلالنا تمرتن دحر كوينو مصنعتታት كندقم ኣለና ምሕር ዘጽናዕናዮ ምሕር ኣብቲ ትሕተን ኣእምሮናትና ተታሒዝሎ ማለት እዩ ሕጂ ምልስ እንድሕሪልና ንሕና ቀደም ኤርትራ ከለና እንታይ ንገብር ነርና ዝበዝሕ ሰብ ሞባይል ኣይነበሮን ግን እንታይ ደኣ ገብር ብርእሱ ሕስ ምክንያቱ ናይ ፓብሊክ ገለ ክንጥቀም ከለና ተን ውሑዳት ቁፅርታት ሰንሕዘን ነርና ተጽንዕ ከለኻ ከምኡ ምክንያቱ እንደጋግሞ ኢና ብዙሕ ሰብ حج مولو على موبايلو على المزجاب سلازخونه مزجيبو خانو حزو خا ايتصرن نحنا كن انت كنجبر كنكلالنا محر ددغاغمنايو ነገር محر نحزو لكع كمتي اشمات ني غزاوتي لكع كمتي تبوتاتات زي نفلطو دارنا نخنفلطو زغلو እንዳገበርና እንድሕርኬድና እቲ ነገርቲ ምብጻሕናን ምግባርናን ዘይተርፍ ነገር እታ حمشيتي نمود أتا نجر أنت هاللي خاني أنت كنجبر كنكلالنا أنت حمشيتي قديتا كتجبرك خلالو شتوم صوتها مدام مسحنتك أتوكر هاو مسكونة مزدجا جم كيو زغلو نخون قديتا خنا تجبر كنكل راح يزلنا تزي تجبرناو حنت نجر كنجبرين خلنا أنت مريت تقول زلا كم تزلات يا أخي صراحة تخيل معك زي أصل زخونة أنت يدا حنتي ما تونيلا حنتي حطب كنا قمت كنكلا لنا هم تعرف كتودا عند حركوينا حنت بيج لما عنتي صباح حنت بيج دابلنا مسكتلنا كنا نبب كنكلا لنا جذب وصينا مسرحنا تسرحنا يا أخي خلينا قمت متجمرنا يو أدمعنا تكلوا أزخل تأكيبا تشحدها تميت شحدها تعصرت شحدها تحد مليون ده كتكمتن كتكون تخيل قديتا خنا تغورون كنكل علنا مالتي اذا انت زي غيرنا زي ان تغورون تخينا غولا قميتنا وي شوتو قميتنا مدب حنطيتنا اتوكرونا زي بولو سراح غيرنا امو هاني حنسا نغبرو حنسا زي نغبرو انت حركوينا ولا حنتي افراينت يبلنا مالتي جن كما قطامي حنت معلتي حلفنا تخليها إذا حنت معلتي دحان شكر يبلون إذا خليت معلتي قد بتأمر كنا قارطة خنكل يبلنا بجدي كنجبر ترح يزلنا السوق ده جبرنا مسكتنا يتلوت زمزة سبورت بمحر مدقيقام تزلوا صفحات معلته ده هلا غيب إذا مزحف حنت قط مجمار تبع راي ملتي حنت غلاسو بمغلاس ندابلنا كنودون نخل سلازخونه بعراي أنتي أنا هود زبسب أنا أجات من زلو هود زخل له خايلة أحسبن جن أنت يدا حنتي كلاسو نخلص أنا هنا حنت كلاسو هم ندابلنا بب معلتو تابع رايكات ودا مالتي زخونه نجر حتى أتنجن زبنت وهلا لا كم زبهل لما أنت حنتي سرح كان دحرة قميت كهتي أنت قميت كه ميلين يكون بيلين كنا قمت نخلينا مالتي سلازي قديتا كنا تجبر حدر قبلكم زغلو نفلطينا هو
ኣብ ተግባር ግን ኣገዳሲት ነጥብያ ተግባር እንተዘየለ ወላ ሓንቲ መደብ ኣውፂኻ ሸቶ ቀሚጥካ ኣተኩሮኻ ጌርካ ዘይተተግብሮ እንድሕር ኮንካ ጥቕሚ የብሉን ሓደራ እዚ ነገር እዚ ክነተግብሮ ክንክእል ኣለና በቃ ግድነት ይغني الله